اور سوچیندا کجھ ہاں تے ہوندا کجھ ہے، دماغ سوچاں چ ویندا رجھ ہے۔ سوچیندا کجھ ہاں تے ہوندا کجھ ہے، دماغ سوچاں چ ویندا رجھ ہے۔ وفاواں دا ݙیوا میں ٻالی ٻیٹھاں، ہوا وی کوئی نی تے ویندا ٻجھ ہے۔ جی دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تساں میکوں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل دیسی ٹوٹے تے، اور امید ہے کہ تساں کوں اے ویڈیو میری پسند آسی، اور میری ویڈیو پسند آوݨ دی صورت دے وچ میرے چینل کوں تساں سبسکرائب کر گھنسو۔ دوستو، اڄ دی کوئی ویڈیو اس طریقے دی ہے کہ کوئی چند ہک ݙوہڑے تہاݙی نذر کہ جݙاں رات کوں ہر کوئی سم ویندا ہے، میں درد لکھینا کاغذ تے۔ جݙاں رات کوں ہر کوئی سم ویندا ہے، میں درد لکھینا کاغذ تے۔ چھک نقشہ تیݙی صورت دا، تصویر بݨینا کاغذ تے۔ اکھ ایں ہوسی، نک ایں ہوسی، سوچ سوچ سچینا کاغذ تے۔ کوئی مخلص درد ونڈیندا نہیں، ٻہہ نیر وہینا کاغذ تے۔ اور ݙوجھا ݙوہڑا کہ اساں چاولاں آݨ ونڈی کے ݙٹھا ہے، پھکے سڄݨ مریندے وڳ ڳئے۔ اساں چاولاں آݨ ونڈی کے ݙٹھا ہے، پھکے سڄݨ مریندے وڳ ڳئے۔ تے ہتھوں ڈھٹھا ہویا داݨا کہیں چایا ہی نہیں، لتاں ہیٹھ اݙیندے وڳ ڳئے۔ تے اڳاں ونڄ اکھیونے واہ کملا، ایہا چڑت کریندے رہ ڳئے۔ ݙکھ جݙݨ حیات مکوڑیاں سݨیا، سٹے بھور سٹیندے وڳ ڳئے۔ اور ٻیا ݙوہڑا کہ کیݙا نیک جیہا ݙٹھا خواب راتی، چپ کر کے سڄݨ منی ڳئے۔ کیݙا نیک جیہا ݙٹھا خواب راتی، چپ کر کے سڄݨ منی ڳئے۔ جیڑھے غیر دے در تے ونڄ ٻہندے ہن، اسے در توں اڄ ہٹکی ڳئے۔ تے لہہ مدت دی سک ابرار ڳئی، درداں دے تاک ولی ڳئے۔ سک ککڑ دی بانگ فنا کیتا، کھلی اکھ تاں سڄݨ کھڑی ڳئے۔ اور دوستو، اے ہے شاعری، اور تہاکوں میری شاعری پسند آئی ہووے تے میرے چینل کوں ضرور تساں سبسکرائب کرنا ہے، اور اساں امید لے کے آنے ہیں کہ تساں سانوں نال سپورٹ کریسو اور ساکوں تساں محبت ݙیسو، ساکوں کوئی ݙیکھݨ والے ہوسن۔ تے ویندے وقت کہ ڳالھ ایویں ہے کہ 100 گز رسا لمبا ہووے تے آخر ڳنڈھ سرے تے آندی ہے۔ تے دوستو، ڳالھ ایویں ہے کہ جیڑھا آیا اس ونڄݨا ضرور ہے، اور جیڑھا بݨیا ہے اس ترٹݨا ضرور ہے۔ اور تساں ساکوں ایویں محبت اور پیار ݙیندے رہسو تے اساں ایویں تہاݙے نال چلدے رہسوں۔ تے باقی نعرہ کہ ایں توں پہلے کوئی شیشے تے ول آ ونڄے، ایں توں پہلے کوئی چند تے زوال آ ونڄے، ایں توں پہلے کہ خوش تھی نکھڑ نہ سڳوں، ایں توں پہلے اپݨے اندروں محبت دا کال آ ونڄے، ایں توں پہلے کہ وجہ بے وجہ کہ روح دے رشتے توں خفا تھی ونڄوں۔ او جانیاں، او جانیاں، ایویں کھیݙدے کھیݙدے اللہ حافظ کروں تے جدا ہو ونڄوں۔ تے ایندے نال ہی نیناں تانگھ رچی ہے، اڄاں تائیں نندر کچی ہے۔ نیناں تانگھ رچی ہے، اڄاں تائیں نندر کچی ہے۔ اوندی زلفیں کوں ونڄ کے چھیڑس، ہوا پاڳل دی ٻچی ہے۔ پاکستان زندہ باد۔